بسم الله الرحمٰن الرحيم. بزم سڪندري شڪارپور پاران منعقد ڪيل هن مشاعري ۾ آيل سمورن مهمانن ۽ گرامين کي مون ناچيز عابد حسين عابد سومرو پاران سڪ ڀريو سلام. مجلس جي باقاعده شروعات کان اڳ ۾ حسب معمول تلاوت ڪلام پاڪ ٿيندي. ان کان بعد نعت رسول مقبول صلي الله عليه وسلم پيش ڪئي ويندي. تنهن بعد مشاعري جي باضابطه ڪارروائي ٿيندي. سڀ کان پهريان الله پاڪ باري تعاليٰ جي ڪلام سان مجلس کي منور ڪجي. تلاوت ڪلام پاڪ جي لاء مان عرض ڪندس استاد نظر محمد شيخ کي ته هو اچي تلاوت ڪلام پاڪ پيش ڪري. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي اطعمهم من جوع وآمنهم من خوف صدق الله العلي العظيم. هاڻي آئون گذارش ڪندس جناب نماڻو نصير صاحب جن کي ته هو الله تعالي جي حبيب ڪائنات جي ڪارڻي حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي حضور ۾ نذرانه عقيدت پيش ڪيا. او سار دل حبيب کي سار، پو دک دور ٿيندئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. جنهن جو ڪڙو کڙڪايو ٿئي، ۽ ڪير نه ٻيو ڪم آيو ٿئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. اهي ناز ڪيئي جن جي مٿان، هي پاڻ ڏٺئي تن جي هٿان. هي ناز ڪيئي جن جي مٿان، پاڻ ڏٺئي تن جي هٿان. پل پل سور پرايو ٿئي، اي پل پل سور پرايو ٿئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. هي پاڻ حبيب تان گهور ڪر، آڌيء رات جور ڪر. هي پاڻ حبيب تان گهور ڪر، آڌيء رات جور ڪر. او جاڳو ٻيو اجايو ٿئي، هي او جاڳو ٻيو اجايو ٿئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. هو مر پيريء ڏي لڙي، 40 سالن کان چڙهي. عمر پيريء ڏي لڙي، 40 سالن کان چڙهي. عزمي عمل نه ڪمايو ٿئي، هي عزمي عمل نه ڪمايو ٿئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. جنهن جو ڪهڙو کڙڪايو ٿئي، هي ڪير نه ٻيو ڪم آيو ٿئي. سار دل حبيب کي سار، دک دور ٿيندئي. نماڻو نصير صاحب جن نعت رسول مقبول صلي الله عليه وسلم پيش ڪئي. هينئر مشاعري جي باقاعده شروعات مهمانن گرامي جي تعارف سان. اسان جي ڀر ۾ ويٺا آهن بزم سڪندري جا باني ۽ ان تصور کي عملي جامو پهرائڻ وارا استاد شيخ وريام فقير ورياماڻي صاحب جن. سائين جن جي ڀر ۾ ويٺا آهن سائين نذير احمد نذير ڊريون اڄ جا مهمان خاص مشاعري جا. سائين جن جي ڀر ۾ ويٺا آهن سائين صدر مجلس جناب عبدالجبار عاجز منگي صاحب اڄ جي مشاعري جي صدارت سائين جن جي ملي آهي. سائين جن جي ڀر ۾ سائين قريشي نعيم الله صابر صاحب اسان جا اعزازي مهمان آهن. انهن جي ڀر ۾ جناب بيوس بهار سومرو صاحب جن اسان جا اعزازي مهمان ۽ خاص طور تي ڪئي آيل سائين آغا صاحب آغا مجيب خان پٺاڻ خصوصي طور شرڪت ڪئي آهي مجلس ۾ شريڪ ٿيا آهن سائين جن جا وڏا وڙ ۽ سائين جن جي ڀر ۾ ويٺا آهن جناب راشد احمد راشد شيخ صاحب، جناب استاد نظر محمد نظر شيخ صاحب، سائين مسرور مصطفيٰ مسرور فقير شيخ صاحب ۽ اڄ جا اعزازي مهمان سائين نماڻو نصير صاحب، اسان جو پيارو دوست ايران علي شر صاحب ۽ سائين جن جي ڀر ۾ ويٺا آهن سائين فياض احمد اوڍو صاحب ۽ هر دل عزيز جناب علي دوست فقير مستانو به مجلس ۾ شريڪ آهن. مشاعري جي شروعات ۾ اسان قبلا سائين استاد شيخ وريام فقير جن کي عرض ڪنداسين ته هو مهمانن کي آجيان ڪرن ۽ پنهنجو شعر به پيش ڪرن. السلام عليڪم هن بزم سڪندري ۾ شامل ٿيندڙ سڀني دوستن کي منهنجي طرف کان السلام عليڪم. منهنجا سائين توهان جا لکين وڙ توهان جا لکين قرب جو مان ناچيز جي آستاني تي توهان آيو ۽ اسان جي بزم سڪندري ۾ اچي شريڪ ٿيو اها توهان جي وڏي ۾ وڏي مهرباني ۽ انشاء الله هميشه توهان اهڙي ڪرم نوازي سان اسان کي نوازيندا رهندا. منهنجا سائين مون هڪڙو شعر عرض ڪيو آهي بارگاهه رسالت مآب صلي الله عليه واٰله وسلم جي خدمت اقدس ۾ ٻانهن جي ٻانهڙي جو عرض آ عرض ڪيو آ ته ردي آهيان ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾ عيوبن ۾ اڪي آهيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. عرض ڪيو ته سوالي ٿي ابالي مون اوهان جي در مٺا آيس، سوالي ٿي ابالي مون مٺا مٺا در اوهان جي آيس، ٽرڪي آهيان ڊرڪي آهيان ٽڪر لئي مون ٽڪي آهيان، فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. پڇي جو پار تنهنجو ڪو پرين پنهل ٻڌايان ڇا، پڇي جو پار تنهنجو ڪو پرين پنهل ٻڌايان ڇا. ڪتي ڪوجهي ڪني ڪاري جوابن ۾ جهڪي آيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آيان ردي آيان سياهه رخ سان عيوبن ۾ اڪي آيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آيان. تنهنجي ۽ آل تي احمد پڙهان صلوات مون مٺڙا اوهان جي در درودن ۽ سلامن سان سڪي آيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آيان. ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾ اڪي آهيان. عرض ڪيو سائين ته ڇٽرين جي ڇانو ۽ ايوان ۾ ليٽي مون رنو آ. ڇٽرين جي ڇانو ۽ ايوان ۾ ليٽي رنو آ مون سڻو سڏڙا سڄڻ سائين جو چاڪن ۾ چڪي آهيان. فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾ اڪي آهيان. عرض ڪيو آ سائين ته چمي چاوٺ مون چشمن سان. چمي چاوٺ مون چشمن سان، وڌم ڀاڪر بابن کي. چمي چاوٺ مون چشمن سان، وڌم ڀاڪر بابن کي. ڏئي مٺيون ستونن کي، به ٻانهن ۾ ٻڪي آهيان. فياضي ڪر مٺا مرسل، فراقن ۾ ڦڪي آهيان. ردي آهيان سياهه رخ سان، عيوبن ۾ اڪي آهيان. عرض ڪيو ته سبز گنبذ جي سائي ۾، نظارو نيل نوري جو. سبز گنبذ جي سائي ۾، نظارو نيل نوري جو. پنهنجي عرضي جي ڏوري مون ڇانون ۾ ڇڪي آهيان. فياض ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. عرض ڪيو آ سائين ته سوين مون ڏوهه سلهاڙيا اڻ ٺهندا ٿيا سرزد. سوين مون ڏوهه سلهاڙيا اڻ ٺهندا ٿيا سرزد. گناهن ۾ گچي ويٺم ٻئي در تان ڌڪي آهيان. ٻئي در تان ڌڪي آهيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾. اڪي آهيان، فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. لڪياري لال جي نسبت کڻي آندم خدارا ٻڌ. لڪياري لال جي نسبت کڻي آندم خدارا ٻڌ. انهيء جي ٻانهين ۾ مون ننڍڙين ۾ نڪي آهيان. فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. ردي آهيان ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾ اڪي آهيان. عرض ڪيو ته ننڍي کان يا جواني ۽ ڪراڙپ ۾ ڪڌا ڪم آهن. ننڍي کان يا جواني ۽ ڪراڙپ ۾ ڪڌا ڪم آهن. فسادڻ ۽ فريبڻ مون دولابن جي دولابن ۾ ڌڪي آهيان دولابن ۾ ڌڪي آهيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان. عرض ڪيو ته سجهي سقراط سامي ٿي جتي اوندهه انڌوڪاري سجهي سقراط سامي ٿي جتي اوندهه انڌوڪاري. شڪي مون هان گناهن کان غلامن ۾ لڪي آهيان فياضي فراقن ۾ لڪي آهيان فقيرياڻي فضل گهريو تنهنجو ته فيض جاري آ جيئن وريام جا وارث ولي تو وٽ وڪي آهيان فياضي ڪر مٺا مرسل فراقن ۾ ڦڪي آهيان ردي آهيان سياهه رخ سان عيوبن ۾ اڪي آهيان. خوب سائين خوب قبلا سائين. دوستن هڪڙي حرڪت ڪئي پوء ان سلسلي ۾ ڪجهه غزل به لکي آيا آهن سو صدر مجلس جي اجازت سان ان حوالي سان ڪجهه شعر پيش ڪنداسين. ڳالهه به پراڻي آ پر هلندي جو اچي ٿي ته ڪرڻي به پوندي. هلو هلو ماشاءالله توهان کي اجازت آ مالڪ آهيو نه. عرض ٿيو قبلا عقل چيو بي موت موڳو مرڻ جي آ منع. عقل چيو بي موت موڳو مرڻ جي آ منع. عشق چيو هن راهه کان پٺ ورڻ جي آ منع. عقل چيو بدنام آ سو زماني ۾ صفا. عقل چيو بدنام آ سو زماني ۾ صفا. عشق چيو هن لفظ کان ڪا ڏرڻ جي آ منع. عقل عشق جو جهيڙو. عقل ۽ عشق جو جهيڙو مڪالماتي غزل سر. عقل چيو سهڻي نه گهڙ تار ۾ ڪچڙو کڻي. عقل چيو سهڻي نه گهڙ تار ۾ ڪچڙو کڻي. عشق چيو پڪل گهڙي دريا ترڻ جي آ منع. عقل چيو ڪمزور تون. راهه ساري رڃ ٿي. عقل چيو ڪمزور تون راهه ساري رڃ ٿي. عشق چيو ٽڪرن اڳيان سسئي ٽرڻ جي آ منع. عقل چيو رانجهو نه ٿي هير خاطر تون ڌنار. عقل چيو رانجهو نه ٿي هير خاطر تون ڌنار. عشق چيو چاري بنا مينهن چرڻ جي آ منع. عقل چيو سيني سمايل درد کان روئڻ چڱو. عقل چيو سيني سمايل درد کان روئڻ چڱو، عشق چيو روئڻ ته ڇا آهن ڀرڻ جي عام نه. عقل چيو عابد ٿجي يا ٿجي زاهد مگر. عقل چيو عابد ٿجي يا ٿجي زاهد مگر، عشق چيو ڏيکاء سارو. عشق چيو ڏيکاء سارو ڪرڻ جي عام نه. عقل چيو بي موت موڳو مرڻ جي عام نه. عشق چيو هن راهه کان پٺ ورڻ جي عام نه. اهڙي ڳالهه ڪري ايندڙ هفتي ۾ اسان به کڻي اينداسين اهڙا. وڏيون مهربانيون سائين ڪچا ڦڪا لفظ ٻڌڻ جون. هاڻي دعوت ڪلام جي لاء عرض ڪبو ساگر حسن سومرو کي ته هو پنهنجو اچي ڪلام پيش ڪري. تي طبع آزمائي ڪئي آ. طرح ۾ ٻڌايو سائين ڪنهن جي آ؟ طرح مون ئي ڏني. توهان ئي ڏني. ماشاء الله. ياد آئي شام ڌاري دل چيو ڪوڪون ڪيان. ياد آئي شام ڌاري دل چيو ڪوڪون ڪيان درد چيو تڙپڻ لڇڻ دانهن ڪرڻ جي آ منع. واه سائين واه. دل سلاڙي جن اڳي روح به رولاڪ هو. دل سلاڙي جن اڳي روح به رولاڪ هو تن جهروڪن ڏي اڄ پنهنجي ڏسڻ جي آ منع. پڃري ۾ قيد آ پر ڪٽيل ٻيڙيون لڳل. پڃري ۾ قيد آ پر ڪٽيل ٻيڙيون لڳل جنهن جو جيون قيد ۾ تنهن کي اڏڻ جي آ منع. واه سي واه واه سي واه. ۽ درد غم تي ٿورڙو رات ڀر روئڻ گهريو. درد غم تي ٿورڙو رات ڀر روئڻ گهريو. عشق جو روئڻ ته ڇا آهن ڀرڻ جي آ. ۽. بي مروت موسمون هيکلو ساگر اڃا. بي مروت موسمون هيکلو ساگر اڃا. سور سنجري دل ڏري جھوري جھرڻ جي آ منا. واه واه ساگر واه. واه سائين واه. سائين غزل آ. حسن جو تاب جانا سهڻ آ ڏکيو. حسن جو تاب جانا سهڻ آ ڏکيو چنڊ کي ويجهڙو من ڏسڻ آ ڏکيو. واه سائين واه. حسن جو تاب جانا سهڻ آ ڏکيو چنڊ کي ويجهڙو من ڏسڻ آ ڏکيو. سمنڊ وانگي ٻئي نيڻ اونها پرين. سمنڊ وانگي ٻئي نيڻ اونها پرين تار تن ۾ هڻي پو ترڻ آ ڏکيو. سونهن تنهنجي ڏٺي مون نه ٻيو ڪجهه ڏٺو. سونهن تنهنجي ڏٺي مون نه ٻيو ڪجهه ڏٺو هو رکي وڌ چوڻ ۽ مڃڻ آ ڏکيو. ۽ لفظ آڻيان ڪٿان سونهن ساگر لکان. لفظ آڻيان ڪٿان سونهن ساگر لکان حسن لفظن ۾ ماپڻ لکڻ آ ڏکيو. يادگيريون اڄ وري تنهنجو پڇن، انتظاريون اڄ وري تنهنجو پڇن. نيڻ اٿلي هن پيا ڪينجهر جيان، نيڻ اٿلي هن پيا ڪينجهر جيان، بيقراريون اڄ وري تنهنجو پڇن. هاڻي دعوت ڪلام جي لاء مان عرض ڪندس جناب ايران علي شر صاحب کي. ته هو پنهنجو ڪلام پيش ڪرن. سائين عيد جي لاء لکيو هيو ۽ عيد تي لکيل هيو چوسٽو لکيل آ ان ۾ لکيو ته منهنجو روح رنو منهنجو ساهه رنو منهنجو روح رنو منهنجو ساهه رنو منهنجا نيڻ رنا منهنجو چاهه رنو ڏينهن عيد جي سڀ جا جوڙ ڏسي سچ پڇي ته هي ارواح رنو ويساهه هيو اميد هئي تنهنجي دڳن ۾ منهنجي ديد هئي محبوب جڏهن تون ڪو نه آئين اميد رني ويساهه رنو منهنجا نيڻ رنا منهنجو چاهه رنو. ان کان لکيو ٻيو اردو لکيل آهي. تيرا لهجه ميري لفظون ڪو مار ديتا هي تيرا لهجه ميري لفظون ڪو مار ديتا هي دل ۾ خنجر اتار ديتا هي تيرا لهجه ميري لفظون ڪو مار ديتا هي دل ۾ خنجر اتار ديتا هي تجهي جو ايڪ ملي روح تيري ڪانپ اٺي يي جو تو زخم مجهي بار بار ديتا هي دل ۾ خنجر اتار ديتا هي محفل جي حوالي سان لکيو سين اردو ۾ لکيو آهي اهو به. نهين هي دور اب منزل خدا ڪو ياد ڪرو نهين هي دور اب منزل خدا ڪو ياد ڪرو ڪيون پريشان هو اي دل خدا ڪو ياد ڪرو يون رهي يون رهي دائم و قائم يه مشغلي اپني يون رهي دائم و قائم يه مشغلي اپني رهي آباد يه محفل خدا ڪو ياد ڪرو. اهو جناب ايران علي شر صاحب جنهن پنهنجو ڪلام پيش ڪيو. بخاري فرمايو ته ٽوڪ ڪري يا شوق ڪري هن مون کان پڇا ڪئي شاعر آهين؟ ٽوڪ ڪري يا شوق ڪري هن مون کان پڇا ڪئي شاعر آهين؟ مون چيو مٺڙا ڪنهن مومن کان پڇبو ناهي ڪافر آهين. مرڪ ڍڪي ٻيو وار ڪيائين سونهن پرست به سڏجين ٿو. مون چيو ههڙو سهڻو ٻيو ڪو شايد تون جو سامهون حاضر آهين. جناب مسرور مصطفيٰ کي عرض آ ته هو پنهنجو تازو ڪلام پيش ڪري محفل کي جهومائي. وزير سائين ساگر سائين ڏني طرح عشق چيو روئڻ ته ڇا آهون ڀرڻ جي آ من پوء ان تي اسان به هڪ غزل عرض آ غزل آ ته سائين گهوٽ گهاڻي پڙجن گهوٽ گهاڻي پڙجن پوء به دانهن ڪرڻ جي آ من گهوٽ گهاڻي پڙجن پوء به دانهن ڪرڻ جي آ من عشق چيو روئڻ ته ڇا آهون ڀرڻ جي آ من. سيس سرمد جو ڪٽيو، سيس سرمد جو ڪٽيو، دار تي هو منصور چڙهيو، سورمي چيو سير مان، واپس ورڻ جي آ من، عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ من. شاهه عنايت جو ڪٽي سر کنيائون نوڪ تي، شاهه عنايت جو ڪٽي سر کنيائون نوڪ تي، حق جو هوڪو حق ٿيو، حق جو هوڪو حق ٿيو، حق کان ڦرڻ جي آ من، عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ من. ٿي ستي، ٿي ستي سورٺ موئي، ور پڄاڻا واهه جو. ٿي ستي سورٺ موئي، ور پڄاڻا واهه جو. قيس هو مجنون ٿيو، پر موالي ٿيڻ جي آ من. عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ من. عشق عادت ناهي پر آ عبادت عاشقي. عشق عادت ناهي پر آ عبادت عاشقي. عشق آ تصوير سان مصور ڇڏڻ جي آ من. عشق چيو روئڻ ته ڇا آهن ڀرڻ جي آ من. آ مٺا محبوب تون نينهن ناتو ياد ڪر. آ مٺا محبوب تون نينهن ناتو ياد ڪر. دل جي عوض دل ڏئي واپس وٺڻ جي آ من. عشق چيو روئڻ ته ڇا آهن ڀرڻ جي آ من. سر ڏيڻ سان سر ملي، سر ڏيڻ سان سر ملي، سر جو سودو آهي هي. سر ڏيڻ سان سر ملي، سر جو سودو آهي هي. ڏک سکن جي سونهن، ڏکن کان ڏرڻ جي آ منع. عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. شيخ چئي هي شوق آ، شيخ چئي هي شوق آ، شينهن مريلي وات ۾. جو مري مرڻ آڳي، پو مسرور مرڻ جي آ منع. عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. خوب عرض ٿيو ته سائين بخاري صاحب جي تقليد ڪئي سي. بخاري صاحب جو ارڏايون ته سڄي سنگت پڙهيون آهن. بخاري فرمايو ته ديده دنالي دلبر تنهنجي مرڪ چميلي ماشاء الله نازڪ انگڙا ريشم ڪپڙا دل پٿريلي ماشاء الله وري اسان وري پنهنجو منهن جهليوسين دور جي حساب سان ديده دنالي پاڻ چئي تو مان ٿو ڀايان بم ديده دنالي پاڻ چئي تو مان ٿو ڀايان بم ڪار کسي بيڪار ويس ٿي ڪار ويو سڀ ڪم. حال حقيقت رب ٿو ڄاڻي يا ٿو ڄاڻين تون يا پڇ منهنجي نيڻن کان جي آهن هر پل نم. محبت جو شاعر منهنجو استاد رهبر استاد نظر محمد فقير کي عرض ڪبو ته هو پنهنجو ڪلام پيش ڪري پر هڪ نه ٻه. هڪڙا اٿڻ جي آ وڏا سين. ٿورا م ٿورا جي ٿورا ته به ٿورا، لائڻ کون لک ڀيرا، اهي گڻ پرن گورا، ڪيڏا ڪرم ڪوجهن تي ڪيا قريبن ڪورا، تئين نسبت نظر چوي، ڦوليون نه ڦورا، بس هيڪاندا هورا، رکيون وتون روح ۾. منهنجا سائين عرض آ ته راز رموز روحاني رهبر دان ڏنا دلدار، وه واه ٿيڙم قلب قرار، وه واه ٿيڙم قلب قرار. ڀال ڀلايون ڀالي بيشڪ، لاٿين غم غبار، وه واه ٿيڙم قلب قرار، وه واه ٿيڙم قلب قرار. درد فراق جون دردي دانهون، سهجئون ٻڌي سڀ صدائون، رهبر روشن ڪيڙم راهون، لاهي اهنج آزار، وه واه ٿيڙم قلب قرار، وه وه ٿيڙم قلب قرار، ڀال ڀلايون ڀالي بيشڪ، لاٿين غم غبار، وه وه ٿيڙم قلب قرار. عرض ڪيو ته ڏک ڏولاوا ڏوري ڏيهي، ڏک ڏولاوا ڏوري ڏيهي، پڙ پريت جي پرتئون پيهي، وهم گمان وڃايم ويهي، پسي پرين پڳدار، وه وه ٿيڙم قلب قرار، ڀال ڀلايون ڀالي بيشڪ، لاٿين غم غبار، وه وه ٿيڙم قلب قرار. عرض ڪيو ته. لال لکي لاثاني مليو. لال لکي لاثاني مليو، جوهر جڳ جو جاني مليو. لال لکي لاثاني مليو، جوهر جڳ جو جاني مليو، جيئل گهوٽ جيلاني مليو، هادي هدايت دار، واه واه ٿيڙم قلب قرار، واه واه ٿيڙم قلب قرار. عرض ڪيو ته پيچ پريت جا پڪا پائي، سرديون گرميون سر سهائي، نظر محمد نينهن نڀائي، رک تون جيء جسي ۾ جار، واه واه ٿيڙم قلب قرار، واه واه ٿيڙم قلب قرار، راز رموز روحاني رهبر، دان ننيو دلدار، واه واه ٿيڙم قلب قرار. سائين سائين جو حڪم آهي ٻئي شعر جي لاء به عرض ڪيو ته جيئن هي عاشقن جو ميڙو آ، هي عاشقن جي ڳالهه آ، او سر ڪون سامڻي ڪر کڙدن ڀلوار the وچ لکوار ٿي وي. هڪ آڻ رسا ڏوجها اٽڪ پيا ٽيجها ڪيون نا پار ٿي وي. داغ تهيندا دارون درشن دور نه بس دلدار ٿي وي. آ چول چپانڪون ٻول سخن جي ڍول تنهان the ڍار ٿي وي. او ڏک به ساري سک ڀاندن سبب صاف سروراندي جهڙي گهايل هوندن گهوراندي سک سبب تنهان سوراندي. عرض ڪيو ته. جهڙي سوز the سرڪي سرخ کڙي او مرڪ لبان تي نه آڻيندن، چاڪ the وچ نا چاڪ رهن او چاڪ ڪنهون نا ڄاڻيندن، ورد وصالي ورهه والي وچ روح ڪون ٻيٺي راڻيندن، لوڪ the ٽوڪ ٺٺول الاهي محبت والي ماڻيندن، ڀل جڳ سارا بي دڳ آکي نا ڄلدي دڳ دستوراندي، جهڙي گهايل هوندن گهوراندي، سک سبق نا سوراندي. عرض ڪيو ته جوش دا پوش ڪتي هر روش عاشق رهن اصل the. جوش دا پوش ڪتي هر روش عاشق رهن اصل the هجر فراق دي چاڪ سٺي لو لاڪ the وچ لک ڄل the تاب the وچ بي تاب رهن نا باب برهه the bill the سوز the حوض تي روز کڙي او ماڻ ڀرن اڻ مل the ڳجهڙي راز تي ڳجهه والي پيندن پيگ طهوران the جهڙي عرض ڪيو ته عشق جنهان the ويڙهي وسدا عاشق سي آزاد هوندن. آداب سکيل ڀل ادبان the او نال ادب آباد هوندن شاهه زور حسن دي شائق بن ڪي شان ڀري ول شاد هوندن برهه واليان وچ بانگ برهه the نينهن the نعري ناد هوندن ڄاڻ سڃاڻ the سالڪ سنري پوشيندي هر پوران the جهڙي گهايل هوندن گهوران the سک سبقت نال مون سوران the. آخر ۾ عرض ڪيو ته نظر محمد نينهن واليان دا سدا سگ سڏاوين تون. نظر محمد نينهن واليان دا سدا سگ سڏاوين تون ڪر ڀال دا سوال سدا ئي پاند ڳچي ڳل پاوين تون سڪ the وچ ٽڪ هميشه ٻيٺا ترٻا ڏاوين تون خوب خماري خيال the وچ ڀال ڀليري ڀاوين تون دان مڱيندي دار والا ٻن هوس حور قصوران the جهڙي گهايل هوندن گهوران the سڪ سبق تنان سوران the سڪ سبق تنان. هاڻي مان دعوت ڪلام جي لاء عرض ڪندس جناب راشد احمد راشد کي ته هو پنهنجو. تازو ڪلام پيش ڪري. طرحي ۽ مقاومتي غزل آ. مون چيو روئڻ ته ڏي ڇا ڪر روئڻ جي آ منع. مون چيو روئڻ ته ڏي ڇا ڪر روئڻ جي آ منع. عشق چيو روئڻ ته ڇا آهن ڀرڻ جي آ منع. واه سائين واه. مون چيو منٿ ميڙ سان عرض رکڻ جي اجازت ملي. مون چيو منٿ ميڙ سان عرض رکڻ جي اجازت ملي. عشق چيو عرض ته ڇا ذڪر ڪرڻ جي آ منع. مون چيو پيرين پوان جي هاڻ پرچي پئي مٺل. عشق چيو پيرين ته ڇا ٻانهن ٻڌڻ جي آ منع. مون چيو منٽ هڪڙو منهن ته ڏيکاري جي مٺل. مون چيو. منٽ هڪڙو منهن ته ڏيکاري جي مٺل. عشق چيو جهلڪ ته ڇا نالي وٺڻ جي آ منع. مون چيو منٽ هڪڙو منهن ته ڏيکاري مون چيو منٽ هڪڙو منهن ته ڏيکاري جي مٺل. عشق چيو جهلڪ ته ڇا نالي وٺڻ جي آ منع. مون چيو پيچرا چمان جتي هجن پيرڙا سندا. مون چيو پيچرا چمان جتي هجن پيرڙا سندا، عشق چيو پيچرا ته ڇا طرف تڪڻ جي آ مٺ. مون چيو. مون چيو محبوب لئي جي مون چيو محبوب لئي جي راشد روئي روز رڙي. عشق چيو سڏڪن ٿڌن ساهن کڻڻ جي آ. واهه جو عشق کان منع ڪرائي ٿي باقي عشق ته لڇڙيون کائيندو آ. طرح ئي غزل آ ٻيو ڌاريو گهر ۾ ته ڇا ان سان ملڻ جي آ منع. ڌاريو گهر ۾ ته ڇا ان سان ملڻ جي آ منع آهي پردي جو حڪم ان کي ڏسڻ جي آ منع. مغربي تهذيب جو آ مسلم تي ڪي ڏو اثر مغربي تهذيب جو آ مسلم تي ڪي ڏو اثر پر غير جي هر ڪار جي ڪاپي ڪرڻ جي آ منع. ور لئه سينگار آ ور لئه سينگار آ. نه ٻين جي ڏيکاء لاء. ور لئه سينگار آ نه ٻين جي ڏيکاء لاء. لڄ ڍڪيل آ ڀلي ڍورن ڍڪڻ جي آ منع. ڍورن ڍڪڻ. ان جا داڻا رک ڍڪي، ان جا داڻا رک ڍڪي، کڻ ڍڪي يار گوشت. ان جا داڻا رک ڍڪي، کڻ ڍڪي يار گوشت. جھار سرڻن کان بچائي ظاهر رکڻ جي آ منع. صرف لڪندو مشڪ ناهي. صرف لڪندو مشڪ ناهي، نڪي ٿو عشق لڪي، عاشقي جنهن جي سچي، تنهن کي لڪڻ جي آ منع. سور صدما سو صدا، سور صدما سو صدا، ڪر ادما اندر بند، عشق چيو رئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. عشق چيو رئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. روز راشد راهه ڏسي، اچي اکين ۾ پير ڌر. روز راشد راهه ڏسي، اچي اکين ۾ پير ڌر، پوء اکيون شيخ چوي، ٻوٽڻ ڇنڀڻ جي آ منع. عشق چيو روئڻ ته ڇا، آهن ڀرڻ جي آ منع. اهو جناب راشد احمد راشد هاڻي مجلس جي آخري حصي ڏانهن وڌون ٿا ۽ هاڻي جيڪي شعراء ڪلام پيش ڪندا انشاء الله تعالي ان جو چسڪو محفل ضرور محسوس ڪندي. هاڻي دعوت ڪلام جي لاء عرض ڪنداسين جناب نرماڻو نصير صاحب جيڪو اڄ جا اعزازي مهمان به آهن ته هو پنهنجو ڪلام پيش ڪرن. غزل عرض آهي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. بي وفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. درد جي تقدير پنهنجي ۾ لکي مالڪ ڇڏيا. درد جي تقدير پنهنجي ۾ لکي مالڪ ڇڏيا. ڇو ڀلا ظالم چئي سنسار کي هلڪو ڪجي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. بيوفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. درد جون دانهون ڪجن ڇو دلربا جي ياد ۾. درد جون دانهون ڪجن ڇو دلربا جي ياد ۾. گيت ڳائي غمزده آزار کي هلڪو ڪجي. بيوفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. جن جي دل ۾ نفرتون ئي نفرتون پلبيون رهن. جن جي دل ۾ نفرتون ئي نفرتون پلبيون رهن. تن اڳيان ڇو عشق جي اظهار کي هلڪو ڪجي. بيوفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. آهي پياري ساهه کان وڌ آبرو هر شخص کي. آهي پياري ساهه کان وڌ آبرو هر شخص کي. ڪي نه ڪنهن ماڻهوء جي ڪردار کي هلڪو ڪجي. بيوفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. دل نماڻا ٿي چوي بس هر طرف مرڪون هجن. دل نماڻا ٿي چوي بس هر طرف مرڪون هجن. نفرتن جي تيز هن رفتار کي هلڪو ڪجي. بيوفا چئي يار کي ڇو يار کي هلڪو ڪجي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. لڙڪ هاري هيانء جي هن بار کي هلڪو ڪجي. غزل عرض آهي سائين. ڪونهي مزو ڪٿي به هڪ يار کان بغير. ڪونهي مزو ڪٿي به هڪ يار کان بغير. اکڙيون ڪبيون هڪاڏي ديدار کان بغير. بسم الله. توسان ئي عشق آهي هن کي چئي ڏنم. توسان ئي عشق آهي هن کي چئي ڏنم. پيو ساهه منهنجو نڪري اظهار کان بغير. اکڙيون ڪبيون ئي ڪاڏي ديدار کان بغير. خوشيون خرار توڙي گهر خوب تر هجي. خوشيون خرار توڙي گهر خوب تر هجي. بي رنگ گهر لڳي ٿو بس ٻار کان بغير. اکڙيون ڪبيون ئي ڪاڏي ديدار کان بغير. ڪنهن جو رهيو نه ڪوئي سنسار ۾ سڄڻ. ڪنهن جو رهيو نه ڪوئي سنسار ۾ سڄڻ. کڻجي قدم نه بلڪل ويچار کان بغير. اکڙيون ڪبيون هڪاڏي ديدار کان بغير. ڪونهي مزو ڪٿي به هڪ يار کان بغير. دلبر جي ياد جڏهن آئي تڏهن هميشه. دلبر جي ياد جڏهن آئي تڏهن هميشه. پل به رهي نه مون وٽ آزار کان بغير. اکڙيون ڪبيون هڪاڏي ديدار کان بغير. ڪونهي مزو ڪٿي به هڪ يار کان بغير. هن ساهه لئه نماڻا ساٿي ته ڪو هجي. هن ساهه لئه نماڻا ساٿي ته ڪو هجي. گذري ڏکي حياتي يا ڌار کان بغير. ڪونهي مزو ڪٿي به هڪ يار کان بغير. اکڙيون ڪبيون هڪاڏي ديدار کان بغير. نصير صاحب. ٻيو چوان نئين ٽهي جو اڀرندڙ شاعر. مجلس جي هڪ سهڻي اعزازي مهمان کي سڏائڻ کان اڳ ۾. بهترين ڪوشش آ. بخاري جو شعر. ديد گلابي دلبر تنهنجي مرڪ چنبيلي ماشاء الله. ديد گلابي دلبر تنهنجي مرڪ چنبيلي ماشاء الله. نازڪ انگڙا ريشم ڪپڙا دل پٿريلي ماشاء الله. واه واه دل پٿريلي ماشاء الله. طرحين رنگ طبيعت تنهنجي دنيا وانگر دور نيارا. ڪٿ اربيلي ڪٿ نخريلي ڪٿ شرميلي ماشاء الله. جناب بيوس بهار سومرو صاحب کي عرض ڪنداسين ته هو پنهنجي ساده ڪلام دوستن آڏو پيش ڪري. عرض ڪيم ادا. سوڙهو آهي سمنڊ. واه واه. سوڙهو آهي سمنڊ اونهو آ انسان. واه واه. سوڙهو آهي سمنڊ اونهو آ انسان. ڪٿڻ ساڻ نه ڪٿبو عقل کان آسان. ڄاڻي رب رحمان اونهائي انسان جي. شسٽو عرض آ. سريلا ساز ساهن جا ٻڌايا ٻن چپن مرڪي. سريلا ساهه سازن جا سريلا ساز ساهن جا ٻڌايا ٻن چپن مرڪي. متاثر ٿي هليس اڳتي. سريلا ساز ساهن جا ٻڌايا ٻن چپن مرڪي متاثر ٿي هليس اڳتي. نقابن مان جڏهن نڪري. حسينا جھات جو پاتي، نشاور ٿي هليس اڳتي. عرض ڪيم روئڻ ۾ رات پوري ٿي، روئڻ ۾ رات پوري ٿي، ويهاڻي جو بدن آلو. روئڻ ۾ رات پوري ٿي، ويهاڻي جو بدن آلو، هوائن کان سڪايوسين. وڇوڙي درد جاڳايو، ڳلا ڳوڙهن ڇڏيا ڳوڙهي، صدائن کي دٻايوسين. غزل. عاشقيء جو زور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو، پر سخيء جي شور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو، پر سخيء کي شور نيڻن ۾ هيو. زندگانيء سان هلي ٿو سنگ سنگ. زندگانيء سان هلي ٿو سنگ سنگ، جو سهانو دور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو، پر سخيء کي شور نيڻن ۾ هيو. پرت جا پيالا پياريندو رهيو. پرت جا پيالا پياريندو رهيو. محبتي جو مور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو. پر سخيء کي شور نيڻن ۾ هيو. همسفر the زندگاني ٿو ڪٽي. همسفر the زندگاني ٿو ڪٽي. شخص جو شهزور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو، پر سخيء کي شور نيڻن ۾ هيو. دل چورائڻ لاء بيوس هانء ۾. دل چورائڻ لاء بيوس هانء ۾، جو گهڙيو سو چور نيڻن ۾ هيو. دل چورائڻ لاء بيوس هانء ۾، جو گهڙيو سو چور نيڻن ۾ هيو. عاشقيء جو زور نيڻن ۾ هيو، پر سخيء کي شور نيڻن ۾. بيوس بهار سومرو صاحب هاڻي دعوت ڪلام جي لاء عرض رکنداسين جناب سائين عبدالجبار عاجز ڀنگي صاحب جن کي پر ان کان اڳ ۾ هڪڙو غزل اکين اڳيان اچي ويو آ اجازت هجي ته پيش ڪجي. سائين ڳالهه ڇيڙي ويو آ ڪجهه عجيب پلو ضروري ٿي پيو آ نه ته ائين نه ڪجي. شگر جي اوطاق ۾ ويٺو آهيان ڀاء تڏهن ٿو اهي پلو ڪرين. سانجهه ناهي اها لال لبڙين سندي سانجهه ناهي اها لال لبڙين سندي ساڳي رنگت نه هئي. اڄ ته گلڙن سندي سوجهرا ويا ڇڏي پنهنجي پاڇي جيان سوجهرا ويا ڇڏي پنهنجي پاڇي جيان ميٽجي وئي هن ڪنهن جي هٿڙن سندي سيٽ تان ڪو مسافر لٿو راهه ۾ سيٽ تان ڪو مسافر لٿو راهه ۾ ڳنڍ مون وٽ ڇڏي ويو هو ڏکڙن سندي ۽ هن جو هي قصو. مقرر. سيٽ تان ڪو مسافر لٿو راهه ۾. سيٽ تان ڪو مسافر لٿو راهه ۾. ڳنڍ مون وٽ ڇڏي هو ويو ڏکڙن سندي. عين جو هي قصو عين ان مهل ٿيو. عين جو هي قصو عين ان مهل ٿيو. ڳالهه مون کان ڀلي جيئن وڏڙن سندي. وڏڙا چوندا ته پري ڀڄ پر. جيئن وسري ڳالهه ڳچي پئجي وئي. مون ته سورج مکي جيئن چاهيو مگر. مون ته سورج مکي جيئن چاهيو مگر. موٽ هن کان ملي خاڪ ذرڙن سندي. جاڳ جهڙي عبادت به عابد ڪيم. جاڳ جهڙي عبادت به عابد ڪيم. ويٺي ويٺي ٻڌي ٻانگ ڪڪڙن سندي. جاڳ جهڙي عبادت به عابد ڪيم، ويٺي ويٺي ٻڌي ٻانگ ڪڪڙن سندي. سانجهه ناهي اها لال لبڙن سندي، ساڳي رنگت نه هئي اڄ ته گلڙن سندي. جناب عبدالجبار عاجز کي عرض ڪرون ته پنهنجو ڪلام پيش ڪري. غزل عرض آهي سائين. بسم الله. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. رهن انسان ٿا مايوس ڌرتيء تي ته جنمن کان. رهن انسان ٿا مايوس ڌرتيء تي ته جنمن کان. سندن ڏک جي عبارت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. خوابن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. ٽٽاسين پاڻ رشتن کان رهيو احساس سلڪن ۾. ۽ انساني رفاقت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. تصور جا به رخ بدليا، تصور جا به رخ بدليا، نه تدبيرن ۾ تبديلي. تصور جا به رخ بدليا، نه تدبيرن ۾ تبديلي، شناخت ۽ قيادت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. سچائيء جو ڇڏيوسين گس. تڏهن روح ڀٽڪن ٿا. سچائيء جو ڇڏيوسين گس، تڏهن روح ڀٽڪن ٿا. صداقت جي سعادت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. خيالن سان خيالن کي. خيالن سان خيالن کي ملائڻ ڀي ته مشڪل آ. خيالن سان خيالن کي ملائڻ ڀي ته مشڪل آ. وري زير اضافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. رهن ٿا سٿ ۾ گڏ. ۽ سڀ ڀلائي لاء سوچن ٿا. رهن ٿا سٿ ۾ گڏ ۽ سڀ ڀلائي لاء سوچن ٿا ۽ حق سچ جي جماعت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. ڪيون ٿا روپ وحشي ڀي. ڪيون ٿا روپ وحشي ڀي نه ڌاريون سوچ ٿا اعليٰ. ڪيون ٿا روپ وحشي ڀي نه ڌاريون سوچ ٿا اعليٰ. مقام آدميت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. رنا مظلوم ماڻهو به، رنا مظلوم ماڻهو به نه اکڙيون ڪنهن اگهيون تن جون. رنا مظلوم ماڻهو به نه اکڙيون ڪنهن اگهيون تن جون. ۽ دردن جي شناخت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. پيادل لانگ مارچ ٿا وطن ۾ ڪن حقن جي لئه، پيادل لانگ مارچ ٿا وطن ۾ ڪن حقن جي لئه، عوامي ان جسارت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. حقن جي پاسداريء ۾ جياپو آ حياتيء جو. حقن جي پاسداريء ۾ جياپو آ حياتيء جو، سچارن جي حمايت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اگهاڙا انگ ٻاڏائن، اگهاڙا انگ ٻاڏائن، لٽي مانيء لئه واجهائن. اگهاڙا انگ ٻاڏائن، لٽي مانيء لئه واجهائن. غريبن جي ته غربت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ اگهاڙا انگ ٻاڏائن، اگهاڙا انگ ٻاڏائن، لٽي مانيء لئه واجهائن. غريبن جي ته غربت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. رڪاوٽ سوچ ۾ آهي، رڪاوٽ. سوچ ۾ آهي نه اسري ڪا ترقي آ. رڪاوٽ سوچ ۾ آهي نه اسري ڪا ترقي آ ۽ ماڻهن جي خطابت کي نه تو سمجهيو نه مان سمجهيو، اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. رکن ٿا کوٽ تن من ۾. رکن ٿا کوٽ تن من، ٻيائيء کي به پالين ٿا. رکن ٿا کوٽ تن من ۾، ٻيائيء کي به پالين ٿا. ۽ ماڻهن جي ته فطرت کي نه تو سمجهيو ۽ ماڻهن جي ته فطرت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اماوس ۽ اڪيلاين ۾. اماوس ۽ اڪيلاين ۾ جيون جو سفر گذريو. اماوس ۽ اڪيلاين ۾ جيون جو سفر گذريو. محبت ۽ رياضت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. اصولن جي مسافت کي نه تو سمجهيو نه مان سمجهيو ۽ سوچن جي بغاوت کي نه تو سمجهيو نه مان سمجهيو. سلام ٿي سائين. لطيف سائين فرمايو، ڪنول پاڙون پاتار ۾، ڀنور ڀري آڪاس. ڪنول پاڙون پاتار ۾، ڀنور ڀري آڪاس. ٻنهي سندي ڳالهڙي، رازقان the راس. تنهن عشق کي شاباس، جنهن محبتي ٻيڙيا. واه سي واه استاد وريام سائين محفلون مچائڻ ڪو توهان کان سکي. هاڻي دعوت ڪلام جي لاء عرض رکندس اڄ جي مهمان خاص جناب نذير احمد نذير ريو کي ته هو پنهنجو خوبصورت ڪلام پيش ڪري. احترام سڄي سنگت کي هڪ دفعو ٻيهر سائين فقير وريام جي هن بزم ۾ ويهي ڪري السلام عليڪم. اڄ عشق جي ڳالهه ڇڙي ته عشق منع ٿو ڪري پر عشق جيڪو آهي نه محبوب کي ڏسندو آهي ته پوء سڀ ڪجهه هن کان وسري ويندو آهي. اهڙي ٻه ٽي سٽان ياد اچن شل الله ڪري ٿيو اچي غزل ياد. هر ستم سر تي سهڻ جو مون ڪيو آ فيصلو. محبوب چيس ڇو؟ تو مٿان صدقي ٿيڻ جو مون ڪيو آ فيصلو. هڪ جهلڪ تنهنجي ڏسڻ سان دل تي پئجي ويو اثر. دل کڻي توکي ڏيڻ جو مون ڪيو آ فيصلو. راهه ويندي تي اکين جا وار تو اهڙا ڪيا. تنهنجي قدمن ۾ رهڻ جو مون ڪيو آ فيصلو. دين ۽ ايمان ڀلجي عشق تنهنجي ۾ ويس. دين ۽ ايمان ڀلجي عشق تنهنجي ۾ ويس. سونهن کي سجدي ڪرڻ جو مون ڪيو آ فيصلو. عشق جي منزل ڏکيء تي ٿو هلڻ چاهيان نذير. عشق جي. منزل ڏکيء تي ٿو هلڻ چاهيان نذير، دل ٻڌي اڳتي وڌڻ جو مون ڪيو آ فيصلو، هر ستم سر تي سهڻ جو مون ڪيو آ فيصلو، تو مٿان صدقي هڪڙو غزل آهي. هاڻي بيهه نه پٽ. لڳو نئي. هڪڙو غزل پراڻو آهي سائين بيوس. واھ سائين واھ. گهر مجلس ۾ يتيم ٻار جا احساس اڄ رڄا رڻ. يتيم ٻار جا اڄ احساس رليا رڻ ۾، جفا جي راهه ۾ ٿي ننڌڪڙان هليا رڻ ۾. اکين ۾ لڙڪ لڪائي کڻي وفا جي لڏ. اکين ۾ لڙڪ لڪائي کڻي وفا جي لڏ. بدن اگهاڙي ننگي پير ٿي هليا رڻ ۾. يتيم ٻار جا احساس رليا رڻ ۾. محبتن جي ٿڌي ڇانو به نصيب نه ٿي. محبتن جي ٿڌي ڇانو به نصيب نه ٿي. سدائين ظلم سندي باهه ۾ جليا رڻ ۾. حساس دل جي ته جذبن جو ساهه گهٽجي ٿو. حساس جذبن حساس دل جي ته جذبن جو ساهه گهٽجي ٿو. وجود پنهنجي سندا پاشا به کليا رڻ ۾. بيوس سائين اسان جو قدر بي قدرن هٿان لوئاڙيندڙ. اسان جو قدر بي قدرن هٿان لوئاڙيندڙ. لباس قدر جو پهرائي اڄ مليا رڻ ۾. مختار الله سائين فقير سائين هزار درد به سهندي نذير ماٺ رهيم. هزار درد سهندي به نذير ماٺ رهيم. ڏکيء گهڙيء ڏک ڪنهن اڳيان نه سڏيا رڻ ۾. يتيم ٻار جان احساس اڄ رليا رڻ ۾. ادا. چيائين ته هڪڙو ڄاڻي ڌماڪو. ها ها ٿئي. چيائين ته نه. پر ڌماڪو هجي سائين. پاڻ ڪهڙو ڏيکاريان. بس ڌماڪو ڏيکاريائين. بي ساهه کي به ساهه پوي ٿو ته پيار ۾. واهه سائين واهه. بي ساهه کي به ساهه پوي ٿو پيار ۾. آهي اميد ساٿ نڀائڻ جي يار ۾. واسينگ زلف تنهنجا ڏنگن وار وار ٿا. عابد! واسينگ زلف تنهنجا ڏنگن وار وار ٿا. ڪيئن ڏانء سان ڦسايو تو زلفن جي ڄار ۾. عرض ڪن ته ايڏو هرون ڀرون نه جسم کي لوئاڙجي. ايڏو هرون ڀرون نه جسم کي لوئاڙجي. اڳتو دفعي اڃا ٿي نه. غزل نٿو هلي دا. ويهه ته اهو به فقير جي ڀر ۾ ويٺو آهي، الا هاري قسم آهي، گوڏو گوڏي ۾ ٿي. ايڏو هرون ڀرون نه جسم کي لوئاڙجي، آدم جو مان ٻچو هان، رهڻ ڏي قرار ۾. ايڏو هرون ڀرون نه جسم کي لوئاڙجي، آدم جو مان ٻچو هان، رهڻ ڏي قرار ۾. تنهنجي چپن جي ياد اڃا چاشني آ. تنهنجي چپن جي ياد اڃا چاشني آ. ايڏو مزو نٿو ايڏو مزو ڏٺو نه مون ماکيء جي لار ۾. حد ڪم ته ڪجهه پاڻ کي سنڀار. ڪجهه پاڻ کي سنڀار چري ٿي نه عشق ۾. ڪجهه پاڻ کي سنڀار چري ٿي نه عشق ۾. بيهندي نه ڪر دريء ۾، سدا انتظار ۾. مختار ته رنگجي ويو رنگن ۾، جيون نذير جو. رنگجي ويو رنگن ۾، جيون نذير جو. هر پل بسر ٿئي ٿو باغ و بهار ۾. بي ساهه کي به ساهه پوي ٿو ته پيار ۾. آهي اميد ساٿ نڀائڻ جي يار ۾. مهرباني سائين. سائين اسان وڏا خوش نصيب آهيون جو هن مجلس ۾ نوجوانن کان وٺي سينيئر شعراء تائين استاد شعراء کان وٺي سکندڙ سخنورن تائين هڪڙي لڙي آهي پر سڀ کان وڏي خوش نصيبي اسان جو عالم اسان جو مهربان شهر جي سونهن حافظ نظاماڻي کي به ٻڌو آ پڙهيو آ حافظ خاصخيلي کي به ٻڌو آ پڙهيو آ الحمدلله پر اسان جي شهر جو سينگار اسان جي مجلس جو صدر جناب قاضي قريشي نعيم الله صابر جناب قريشي نعيم الله صابر جن مجلس ۾ رونق افروز آهن. صدر سائين جن کي دعوت خطاب جي لاء دعوت ڪلام جي لاء عرض ڪيو ٿا ته هو پنهنجو ڪلام پيش ڪرن. ۽ اهي ئي سڪا شڪارپور ۾. دوستن کي السلام عليڪم محترم ڪرم توهان جي مهرباني اسان تي حاضري ڀري سي الله قبول ڪندو. جا چاش ملي تنهنجي چاهه منجهان سا ملندي سو نه 50 منجهان. جا چاش ملي تنهنجي چاهه منجهان سا ملندي سو نه 50 منجهان ڇو پرت جو پيالو ٿئي خالي ڀر تنهن کي ناز نگاهه چاهه منجهان سا ملندي سو نه 50 منجهان ڇو پرت جو پيالو ٿئي خالي ڀر تنهن کي ناز نگاهه نعت جي حوالي سان لکيو سي جيڪو ماڻهو نعت لکي ٿو ته ان جو وري ڪجهه درجو ٻيو ٿو ٿئي شاعري ٻي آ. بندي نعت خان کي فضيلت ملي آ. بندي نعت خان کي فضيلت ملي آ اها هڪڙي مون کي نصيحت ملي آ. بندي نعت خان کي فضيلت ملي آ اها هڪڙي مون کي نصيحت ملي آ. حبيب خدا جي منازل جي رفعت. حبيب خدا جي منازل جي رفعت. ذڪر ۾ به ظاهر تلاوت ملي آ. بندي نعت خان کي فضيلت ملي آ. اها هڪڙي مون کي نصيحت ملي آ. نبيء جي اطاعت به رب جي اطاعت. نبيء جي اطاعت به رب جي اطاعت هي افضل ۽ اعليٰ عبادت ملي آ. بندي نعت خان کي فضيلت ملي آ. اهڙي اها هڪڙي مون کي نصيحت ملي آ. شرف دين ايمان سان ٿئي ٿو حاصل. شرف دين ايمان سان ٿئي ٿو حاصل رڳو حق سچ کي حمايت ملي آ. وسن رحمتون ٿيون مديني مٿاهون. وسن رحمتون ٿيون مديني مٿاهون ازل کان ابد تا. نبوت ملي آهي. وسن رحمتون ٿيون مديني مٿاهون، ازل کان ابد تا نبوت ملي آ. بندي نعت خوان کي فضيلت ملي آ، اها هڪڙي مون کي نصيحت ملي آ. نبيء جا سڏائن ٿا جيڪي ديوانا. نبيء جا سڏائن ٿا جيڪي ديوانا. غلامي ملي ڄڻ غنيمت ملي. نبيء جا سڏائن ٿا جيڪي ديوانا. غلامي ملي ڄڻ غنيمت ملي آ. بندي نات کان ڪا فضيلت ملي آ. اها هڪڙي مون کي نصيحت ملي. سائين سڀ ڪجهه ٿيندو. ها جيڪو وڏو. سائين غريبن جي ڳالهه ڪئي ته اسان به غريبن کي نه ڇڏيون. غريب جو گذارو ڏاڍو ڏکيو ٿيو آهي، ڪاڏي وڃي ويچارو ٽنگجي پيو آ ڦاهي. غريب جو گذارو ڏاڍو ڏکيو ٿيو آهي، ڪاڏي وڃي ويچارو ٽنگجي پيو آ ڦاهي. پيٽ نه پالي ٻارن جو، انگ اگهاڙو آ اڪثر. پيادو سفر ڪري ٿو هن کي کاڌو نه آ ميسر. ڪٿي هو وڃي ٻار پنهنجا پڙهائي. سدائين آ خوش هو پيو ڍور چاري. ڦڪيون پيو وڃي ڪاڏي آخر هو بيمار ٿيندو. ڦڪيون پيو ڦڪيندو تڏهن تيار ٿيندو. بار وڏو ڪم ڪار جو ان تي چستي هردم چاهي، غريب جو گذارو ڏاڍو ڏکيو ٿيو آهي. ملي ڪڪڙ کان مڇي مهانگي، گوشت نه ڪوئي کائي. ميوي جي لاء ماندو هرڪو، ويٺو ساهه سڪائي. پچي دال ماني، ڀلو ڀاڳ آهي. انهي ۾ پلي ۽ سرهيان ساڳ آهي. چڙهي چوٽ اگهه هر شيء جو ويو آ. خبر ناهي ڪهڙو اهو در کليو آ. ڪٿان اچي هن ڏيهه ۾ هاڻي، ڏڪر پيو آ ڪاهي. غريب جو گذارو ڏاڍو ڏکيو ٿيو آ. ملهه نه آ محنت جو پورو، پورهيي تي آهي پهرو. ملهه نه آ محنت جو پورو، پورهيي تي آهي پهرو. ظالم جي صورت ۾ آهي ڏاڍو سهڻو چهرو. عدل به نه هن کي پلئه پئي سگهي ٿو. مري ٿو تڏهن ئي بکن جي وگهي ٿو. نظر ۾ نه آيو ڪو هن کي سهارو. ڏکيء سکيء ۾ هو ته وڃي ٿو صابر ساٿ نڀاهي. غريب جو گذارو ڏاڍو ڏکيو ٿيو. واه سائين واه واه سائين. سائين ڪجهه ٻڌايو. اڃا اچي. ها واه جي. اچي ٿي. ڪجهه نصيحت وارا جيڪي توهان جا نڪتا آهن ڏاڍا خوب آهن. ڦيڪو ڦيڪو. هڪڙو ٻڌائي پوء وري دعا به گهري وڃي. انشاء الله. آخر ۾ مديني واري سائين. آقا سائين کي نام ٻڌو آهي تي ڇو؟ سينگار ۽ ٻي استاد سائين استاد سائين. عرض ته آخر ۾ سينگار جي ٿئي ته ڏاڍو مزو ٿيندو. بابا پڙهي يا نظر فقير پڙهي ته مشاعرو. ٿي ويو بس. وڏو پڙهن به ماڻهو ڪونه ٿا، ٿورو آ ته اهو پڙهجي به نٿو. اي ڌڻي تو در جهڪن شاهه و گدا، با ادب مان ڀي ڪريان ٿو التجا. يا خدايا عاقبت بالخير ڪر. هن جهان وارن ڏنا آهن رجا. تنهنجي قدرت ڪنهن نه سمجهي آ سگهي، معاف ڪر منهنجون خطائون يا خدا. يا الله جي.